السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أهلا وسهلا بكم الحلقات، كيف راكم؟ لاباس عليكم؟ مزيان؟ نتمنى إن شاء الله تكونوا بخير وعلى خير. هذا النهار غنتقاسم معكم طريقتي في تحضير الكعب غزال les cornes de gazelle. Bonjour tout le monde, comment ça va? J'espère que vous allez bien. Aujourd'hui, je partagerai avec vous ma recette de cornes de gazelle. Allez, je vous donne les ingrédients. On commence d'abord par la pâte. غنبداو بمقادير العجين. عندي 500 غرام ديال الطحين. في المغرب كاين فرينه اختصاصيه الحلويات، هي هذيك ولا سبيسيال ولا une farine spéciale gâteau au Maroc. Et si on l'a pas, là j'ai pris de la farine blanche qualité supérieure. هنا ما عندناش، خديت الفرينه البيضاء، هادشي ما كاين غير الطحين الابيض ولكن الكاليتي زوينه. 500 غرام de farine blanche, je sais pas si je l'ai dit en français. Là j'ai presque un verre de beurre. انا عندي غير كاس ديال الزبده مذوبه وما بقاش فيها الحليب. un verre de beurre fondu, faut plus qu'il y ait de lait dedans. معلقه ديال مربى ديال المشماش. une cuillère de confiture d'abricot, sinon vous pouvez la remplacer par une cuillère de miel ولا تقدروا تعوضوها بمعلقه ديال العسل. سكر معلقه ديال السكر. une cuillère de sucre, pincée de sel، واحد شويه د الملحه والماء زهر باش نجمعوا العجينه. انا عمرت هنا كاس ولكن غنشوف شحال ياخذ لي. de l'eau de fleur d'oranger pour ramasser la pâte. Là j'ai rempli un verre mais je vais voir combien je vais utiliser, je vous le dirai. يلا نبداو بسم الله. نديرو الطحين بعد ما تغربلوه. la farine il faut qu'elle soit tamisée les filles. là moi je l'ai tamisée avant de commencer. انا غربلتها قبل ما نبدا. غادي نبسبسوه بهاد الزبيده. on va faire rentrer le beurre dedans. je rajoute aussi le sucre, نزيد السكر et le sel, et un petit peu de sel. c'est juste une pincée pour équilibrer en fait les goûts, c'est tout. غير باش نوازنوا المذاقات. ما هي راه الحلويات غير شويه باش كتوازن المذاق وصافي، داكشي علاش كنديروها. allez بسبسوه مزيان. vous pouvez le faire même avec les deux mains, voilà comme ça. دخلوا داك الزبده كلها، دخلوها في وسط الطحين. لبسوا كل حبه، لبسوا لها الزبده. الماء زهر شويه بشويه. تقدروا تزيدوا حتى الماء عادي الا ما بغيتوش ديروا الماء زهر. Vous pouvez rajouter de l'eau normale si vous. le verre j'en ai pas assez, je vais rajouter encore un petit peu. داك الكاس راه ما قدنيش، غنزيد عليه شويه. là par contre cette pâte il faut bien la pétrir. هاد العجينه هادي خصها تعجن مزيان ديال الكعب غزال، راه خصها تدليك. كنربيوها قاصحه باش كتعطينا الطعم في الخدمه. rajouter une toute petite goutte. là j'ai utilisé normalement un verre et quart، كاس وربع. صافي غادي نعجنها مزيان البنات. هكا كتكون، عجنوها مزيان، دلكوها وديروها في شي خنشه وخليوها تروح على الاقل واحد 2 سوايع. pétrissez bien comme il faut. vous la mettez dans un sachet et vous la laissez reposer 2 heures le temps de préparer العقده et tout ça. le temps باش توجدوا البنات العقده ديالكم وداكشي. هي بداو بها هي الاولى، عاد بداو في العقده طحنوا وكوروا. دابا غادي ندوزو باش نوجدوا العقده. là maintenant nous allons faire la farce pour les cornes de gazelle. c'est une pâte d'amande. là j'ai pris les amandes, je les ai passées à l'eau bouillante et j'ai retiré la peau. je les ai laissées sécher une nuit et maintenant je vais les mixer. هاد اللوز راني درت الماء يغلي ودرتهم فيه كما قلت لكم كي بحال الشباكيه، درتهم فيه بحره. هو منين طلعت الغليه رميتهم فيه 2 ولا 3 دقائق كاع، غير تحسوا بيه بدا كيتقلع صفاوه وبداو تقشروه. ديروه في شي بلاستيك وبداو تقشروه وتسرحوه على شي صفيحه ولا على شي بلاطو ديال الفران ولا خليوه ينشف على الهواء الطلق. خليوه ينشف
واخا تخليوه حتى نهار ولا نهار بلا غد ليه هي باش كتجي معلكه. لا غد ليه عاد طحنو. لا جي 1 كيلو دي زاموند épluchées et là j'ai 500 grammes de sucre semoule. هنا عندي كيلو ديال اللوز وهنا عندي نص كيلو ديال السنيده. المره الاولى غنطحن غير اللوز بوحدو والمره الثانيه غنعاود نطحنو مع السكر. La première fois je vais mixer juste les amandes seules et je vais les remixer encore une deuxième fois avec le sucre. Je vais bien mélanger, après je vais remixer encore. غادي نخلطو مزيان ومن بعد غادي غنعاود نطحنو حتى يولي ليا عقده حتى يتعلك. ها هي العقده بعد ما طحنتها خصها تكون كتجمع. نورمالمون كتكون كتجمع اكثر من هذا الشيء. هاد اللوز اللي شريت انا ما لقيتش داك اللوز البلدي، لقيت هذاك اللوز الرومي غليظ ما كيطلقش الزيت مزيان. هو الكبه غير خصلو داك اللوز البلدي كيقولوا اللوز الريفي، داك هو اللي حسن. Normalement, les cornes de gazelle, il faut les amandes berbères. C'est les petites amandes et ça lâche beaucoup d'huile. Là, celui-là, j'ai pris les grosses, mais elles sont pas terribles pour le caramel. Là, je vais être obligée de mettre un petit peu de beurre. دابا غنزيد عليها شويه ديال الزبده باش نجمعها حيت راه ما طلقليش الزيت كاع. ولا غبره عجينه هو ما فيش ما طلقش الزيت كاع. ما كتلقى يديك ولا مزيته. Là j'ai de la gomme arabique mixée avec un peu de sucre. هنايا عندي المسكه الحره مدقوقه مع شويه ديال السكر. تقدروا تزيدوا عليها شويه ديال القرفه الا بغيتو. Vous pouvez rajouter de la cannelle. Moi je préfère ne pas mettre dans le cas. Là quelques gouttes de la fleur l'extrait de la fleur d'oranger. واحد شويه ديال النقيطات ديال المزهر. الروح المزهر هذا. لا سان بور فريمون يا بلو دو. هاد الزبده هذه راه مابقاش فيها الماء، خصكم تنشفوها كاع. غندير المعلقه الاولى وغنشوف راه خصني اكثر من معلقه حيت هذا قلت لكم هذا اللوز ما طلقش كاع. نزيد 2 المعالق، ندير 2 المعالق ونص. J'ai mis un tout de cuillère et demi de beurre fondu. 2 المعالق ونص ديال الزبده مذوبه وغنجمعها بالمزهر. Et je vais la ramasser avec un petit peu de la fleur d'orange, l'eau de fleur d'orange. Il faut vraiment bien la travailler. خاصكم تحشنوها حتى هي راه كيخصها هاد الكعب غزاله راه كله من الاول حتى الثاني فيه تماره زعما راه غير اللي كيبغي يديرو صافي. هو كيجي زوين في الماكله كلشي كيعجبو دغيا داكشي اللي شحال ما درتي ما كيجي العيد حتى ما كتلقى لك. ولكن هو راه فيه تماره. انا بعدا اكره التماره ديالو. هي في المغرب عندهم شويه الحال سهل كيصيفطوا اللوز للطحانه كيطحنوا لهم كيجي داكشي هو هذاك زعما احسن. هنايا خصك تصوبي اللوز، تصوبي العجينه، تلقيها. ما كاينش العوين. عاود في المغرب كاين تبارك الله العوين، كتلقى 2 ولا 3 العيرات تما كيتجمعوا داك يتجمعوا الصحابات بيناتهم كيصوبوا الكاطو صافا فيت. Là, on fait tout nous-mêmes. Alors voilà, c'est un petit peu. Voilà. Là, il m'a pris moi un demi-verre. انا خدات لي نص كاس ديال المزهر البنات. هكذا خصها تكون العوضه. صافي سي كوم سا لا بات. هذه هي العقده ديال اللوز. كيخصها تكون معلكه معلكه ولانها كتطول في الحاجه ديالها وخصها الفو كي سوا كوم سا. غاسين بات دامون. صافي هي هذه غنجمعها وغنديرها حريبلات. صاي ما جي فيني. je vais faire des petits bâtonnets un petit peu. غطوها بالبلاستيك باش ما تنشفط لكمش ولا ما استعملتوهاش tout de suite. Si vous ne l'utilisez pas tout de suite, mettez-la dans un sachet en plastique. Sinon il va sécher. Avec l'air il sèche vite. Prenez la pâte à carousel et vous la divisez en boules et vous la mettez dans un plastique. خدوا العجينه ديال الكاوزر وديروها كويرات وديروها في البلاستيك باش ما تنشفش. Comme ça et sèche pas. Vous la mettez de côté. Normalement cette opération il faut la faire avant de commencer à préparer avant de commencer à faire le cabrezal. Et là
J'ai pris aussi la pâte d'amande. Je fais des petits boudins de 16 grammes. درت هاد الحريبلات صغيورين فيهم 16 غرام. حتى هما ديروهم في شي طاشيه وديروهم تبصيرو غلبوه بالبلاستيك اللي يعجبكم. دابا غنبداو الخدمه. دابا عندي الغرض بجراره. Et là, j'ai une pince, mais ça c'est juste, c'est facultatif. Si vous voulez lui donner un autre look, sinon vous laissez les carvazels traditionnels. هذه غير باش كنزوق، تقدروا تخليو الكرفزال ديالكم كيما هو. وهنا عندي شويه ديال الزيت كنحشي فيها يدي مره فوالا. كيف كنمسح بسم الله. شفتوا العجينه كي كتكون دايره كتعطيكم الطول. فوالا لا بات كومونسي كيبقاو العجينه ما كنطلقهاش كامله، كنطلق شويش بشويش. ابلاتيسي لا بات. moi je l'aplatis pas en entier, j'aplatis juste le bout où je vais mettre le petit bâtonnet. تاخذوا هذه ديروها هنا. دهنوا دائما يديكم بالزويته. et vous rapatissez dessus la pâte. وليو ديروا عليها لا بات. وغتجيو هنا. n'allez pas dans la largeur, plutôt en hauteur. ما تعطيوهاش العرض، طلعوها هكا. هذا هو الكعب غزال التقليدي. وتبقاو تستعملوا هاد الصبيعات هكذا. utiliser les petits doigts là, les auriculaires. نتوما هذه هي كعب غزال. et vous prenez le découpe là. خذوا هاد الناعوره وقطعوا. نتوما ماشي تقطعوا فين كيلوز، بعدو شويش. éloignez-vous un peu de la pâte d'amande et vous découpez. vous voyez comment c'est كتبان لكم كيفاش كتكون. كتبان لكم الا شفتوها طاحت ولا عاود بركوا عليها وعليوها. et vous venez là aussi et vous faites la même chose. باجيو لهنا لتحت وديروا نفس العمليه، بقاو تقرصوها ولا بانسيو السيومبا. عند نفس العجينه ما كترموش منها حتى شويه. la même pâte, ne jetez rien. vous la platissez encore et vous recommencez l'opération. طلعوه ما تعطيوهش العرض، طلعوه. donnez-lui plutôt de la hauteur, pas la longueur. Ça, il se fait plus maintenant le long. continue l'opération jusqu'à finir. غادي نكمل هادشي ومن بعد نتلاقاو باش غنخليه يبات ليله كامله. ولا درتوه في الصباح خليوه حتى الليل. الا درتوه في الصباح خليوه حتى الليل، ولا درتوه بالليل خليوه حتى الصباح. si vous le faites le soir, laissez-le jusqu'au matin, et si vous le faites le matin, laissez-le jusqu'au soir pour le cuire jusqu'à qu'il sèche complètement حتى ينشف كامل. من بعد ما خليته نهار كامل نشف، دابا غادي نثقبو ندهنو بالزبده وندخلو للفران 10 ديال الدقائق ونولي نخرجو ندهنو ببياض البيض ونكملو ندخلو يكمل الطياب. الفران على 150 ديال الحراره. après l'avoir laissé une journée entière, là il a bien séché. La couronne de gazelle elle est bien sèche. Je vais là-bas déjeuner avec du beurre fondu. Je vais la percer avec une aiguille désinfectée. تقبوها بواحد الابره تكون معقمه، اما ديروها فوق البوطه ولا ديروا عليها الكل ودهنوه ودخلوه الفرن. Je vais le rentrer au four réchauffé à 150 degrés, pas plus. Je vais le faire cuire un tout petit peu
et après je vais le sortir, je vais le badigeonner avec du blanc d'œuf, pas le jaune, juste le blanc, et je le laisse jusqu'à qu'il soit un petit peu doré, je le sors. الزبده ما يكونش فيها الماء كاع. Le beurre faut qu'il y ait plus d'eau dedans. Vous le faites bouillir jusqu'à ce que le lait s'évaporise. انا غنكمل هاد الطريقه نوريكم غير كيفاش كندير après نكمل هاد الشيء. Je vais juste vous montrer comment il faut le percer. Vous percez le dessous, pas là. تقوها من التحت، ما ديروش في البلاصه اللي كتكون كتبان. كاين اللي كيجي كيتقراها من الفوق راه ما مزيانش، كتخرج وكتجي حتى في الوجه ما هياش ماشي هي هذيك. تقوها هنا عطيوها تقوها حتى 5 6 شحال ما عجبكم، ولكن الفوق الوجه ديالها ما تحاديوش فيه، خليوه لها وجه نقي. شي مره كتخرج منه كاع العقده الا تقبتوه بزاف. فوالا هذه هي الاسرار، سي سا لي le secret d'avoir de réussir la couronne de gazelle. C'est نفس الطريقه. Là aussi la même chose. Le beurre, ندهنوها بالزبده. دابا خرجته من الفران غندهنو بالبيض الابيض. لا جو لي سورتي دو فور، جو في le badigeonner avec du blanc d'œuf. C'est juste pour la brillance. هذا البيض الابيض باش كيبري. Vous badigeonnez que la face, pas le dessous. دهنوه غير من الفوق عندك ودهنوا القاعده اللي كيجلس هنا. البنات هكا الغزال هاكي كيجي، راه كيجي محمر غير داك البيض الابيض اللي درتلو، ما كيطرطقش في الفران، كيبقى كما كديروه كما كتخرجوه. غير خليوه ليله كامله ولا نهار كامل كما قلت لكم ينشف. هادو هما الاسرار ديالي، عطيتكم الاسرار ديالي كلهم باش كينجح ليا الغزال. نتمنى ان شاء الله انكم تطبقوهم. Les filles, voilà les couronnes de gazelle. Voilà, elles sont bien dorées grâce. Elles ne se percent pas dans le four. Si vous les laissez reposer une journée ou une nuit entière, comme je vous ai dit. Il faut juste suivre les étapes pas à pas. J'espère que j'ai bien expliqué les choses. Et j'espère aussi que vous les réussirez. N'hésitez pas à les faire. Elles sont délicieuses. نتمنى انكم ديروهم البنات، راهم كيجيو زوينين. راه البنات اللي داقوا من عندي عارفينهم كيفاش دايرين. Les filles qui ont goûté déjà mes couronnes de gazelle, ils savent comment elles sont. Maintenant j'ai plus de secrets pour vous. Je vous délivrerai tous mes secrets. دابا بقى عندي بو اسرار كلهم عطيتهم لكم. يلا نتمنى ان شاء الله انكم تجربوها. شكرا لكم على المتابعه، شكرا لكم على اللايك، على البارطاج، على كل ما كديروه. Merci beaucoup pour le partage, les likes et tout ce que vous faites. Et on se retrouvera dans une nouvelle vidéo Inch'Allah. كنتمنى إن شاء الله نتلاقاو في فيديو قادم. إلى اللقاء. السلام عليكم.